پاد پیتکگ انت، روگ ءَ انت۔ روچ ءَ وتی برانز زمین ءِ دلبند ءِ سرا شل داتگ انت۔ منی چو، ترا چون انت؟ تو برے یک شاعرے و برے یک ادیبے وڑ ءَ گپ جن ئے۔ ابا، تو گپے زان ئے؟ مئے شاعر و ادیب مہ بیتیناں، مئے شمئے زبان بارے کدی گار و بیگواہ بیتگ ات۔ شریں، شریں، شریں۔ تو برو چم دیم ءَ شود، اسکول ءِ گداں گورا کن، من رواں تئی واستا چاہے تیار کناں کایاں۔ شریں ابا۔ اللہ اکبر۔ شکر یا پروردگار، مٹ ءَ پٹے آپ مان۔ محنت کا جذبہ انسان میں پیدائش ہی سے موجود ہوتا ہے۔ جیسے جیسے انسان بڑا ہوتا ہے، یہ نکھر کر سامنے آ جاتا ہے۔ زندگی گزارنے کے لیے اسے خوراک، لباس، رہائش وغیرہ کے لیے سخت محنت کرنا پڑتا ہے۔ اسے محنت سے وہ ابا، تو چاہ گراس؟ من چو شکر، مرچی مئے گورا ہچ نیست۔ بس مٹ ءَ پٹے آپ مان، اے آپ ءَ ور برو اسکول ءَ۔ ابا، پرواہ نیں، زاناں یک روچے ورگ نہ ورے مرے؟ اناں ابا، نہ مرے، بلے نزور بئے۔ ابا، تئی نیکیں دعا منی ہمراہ آں، من ہچ وڑا نزور نہ باں۔ شر گڑا من روگیں اسکول ءَ۔ برو، اللہ ءِ مہر ءَ، برو۔ پادا، پادا، برے تو مئے واسطہ شریں کارے کنے نہ کنے، برو وتی نشہ ءِ زراں شوہاز۔ پادا، پادا بچا۔ اے پروردگار، کسی چکا تو نشائی مکن۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ دراہ باتیں۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ دراہ باتیں۔ یا ہدا زند منی، یا ہدا زند منی، موم مثالا باتیں۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ دراہ باتیں۔ چمنا تاری دنیا ءِ بکوٹا شہلا، گوں منی رژنا ہمک نیم بہ باتیں روژنا۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ دراہ باتیں۔ بات چمن ہمے پیما وطن ءِ زیبائی، انچو کہ بیت چہ پلا چمن ءِ زیبائی۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ دراہ باتیں۔ زندگی بات چو پروانگ ءِ صورت یا رب۔ علم موما گوں منا بات محبت یا رب۔ کئے پلنٹانی سرا دعائے دل ءِ درا باتیں۔ حمزہ، تو زانا ناری نہ کتا؟ انا ماسٹر صاحب، من سہب ءَ دیر ءَ پاد اتکاں، پمشکا اسکول ءِ گد گورا کتگاں، اتکاں اسکول ءَ۔ بلے، بلے، شریں، شریں، بریں۔ نی بلے دگہ روچے ناری بکاں بیا، ہاں؟ ہاں بابل، تو اتکے؟ تو حمزہ ءِ پت ءِ لوگ دیستا؟ جی ماسٹر۔ تو حمزہ ءِ پتا بگو ترا ماسٹر لوٹگیں، شریں؟ بیچارگ، تو بارے چکا روچ بی ورگ نہ وارتا۔ بگری، بگری۔ من گنداں گونڈو مارگ ءَ، من سک دوسیں حب داراں۔ وشی کمبا بی۔ بگری، بری۔ واجہ ہیبتان بگو۔ واجہ میر ہیبتان، تو واجہ ءَ بگوش، اگاں زیکیں اکبر تو ونتگاں، گڑا بگوش بالاچ لوٹگ ءَ انت۔ شریں، شریں، نزیک ءَ نیائے۔ واجہ۔ ہاں ہیبتان۔ واجہ بالاچ اتکا زیکی اکبر ءَ لوٹگیں، تو چی گوشے؟ اکبر آئیں کمرے ءَ ایراں، برو چست کن بدے۔ بلے واجہ ترا جستے بکناں۔ بگوش۔ واجہ، اے بالاچ ءَ گونی کینچی، اے اکبر ءَ چنت کیسگ ءَ کن، چنت کیسگ ءَ کن، اے اکبر ءِ ٹکراں چی کن واجہ؟ ہیبتان، ترا دگرانی کار ءَ چہ کار؟ مدام ترا دگرانی بار بڈایاں۔ برو اکبر ءَ چست کن بدے۔ واجہ، ما وا اچے گپے جا واجہ۔ برو، برو، شاباش برو۔ پلیز بیا۔ بیا واجہ، بیا واجہ، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ جوڑے برابر ہیں؟ ماسٹر صاحب، اے ری تو مرچی منا لوٹائینتا، زنا حمزہ ءَ مرچی پدا سبق یاد نہیں؟ نا واجہ، آ گپ نہیں۔ گڑا چے گپے؟ گپ اصل ایش انت کہ مروچی دعائے وانگ ءِ وہدا تئی چک شدے حالتا بیہوش بیتا، تو چی چیزے وارے نوں اسکول ءَ دیم ئے؟ ماسٹر صاحب، اے گپ چہ تو چیر نہ انت۔ مرچی دو روچ بی، حمزہ ءَ ہچ نہ وارتا۔ من لوٹاں، من وتی چکا مکن، روگنی نان، شیر، دروپی دیاں۔ بلے اللہ شکر انت، منی گنجائش نہ انت۔ مگری واجہ، منی لوٹ تئی دلرنج کنگ نہ۔ تو زانے، گوں شدیگیں لاپا وانگ نہ بیت۔ و حمزہ یک چکے، آ منی داتگیں علما در ببا یا وتی شدا بسنبالی۔ و نوکیں سال ہم کٹگ انت۔ حمزہ وتی کاپی نہ زرتگ انت۔ ماسٹر صاحب، من زاناں، اے وانگ گریب چکے گنجائشا نہ انت۔ مرچیگا چہ پد ما حمزہ اسکول ءَ دیم نہ دیاں۔ نا واجہ نا، اے وڑ نہ ایں۔ تو بیا کمے ڈنا، تو بیا واجہ۔ واجہ، ہچ دل رنج مبو۔ تئی چک حمزہ ہم وانی، تو اے زراں بزور، برو پہ حمزہ کاپی بگر۔ نا ماسٹر، اے زراں مدے، پرچا کہ بلکیں من اشانی بدلہ ترا دات مکناں۔ نا واجہ، منا اے زرانی بدل نہ لوٹاں، اشانی بدل ہمے بیت کہ تو حمزہ ءَ مدام اسکول ءَ دیم بدے۔ شریں واجہ، نی تو برو پہ حمزہ کاپیاں بزور۔ بالاچ، او بالاچ، بیا ادا۔ تو اے زراں زیر، برو حمزہ ءِ واسطہ کاپی بگر، شریں؟ بچا زراں گار و گم نہ کنے، بچا من چتو آورتگاں خدا زان۔ چکاں، تو مرچی درستانی مروچیگیں سبق در برت؟ جی ہاں۔ شاباش، ویری گڈ۔ درا بروئے لوگا، اے سبق ءَ وتی کاپیانی تہا وش کتی ءَ گوں نبشتہ بکنے، شریں؟ جی ہاں۔ بلے ماسٹر، حمزہ ءِ کرا کاپی نیست، چون نبشتہ کن؟ حمزہ، ہچ پریشان مہ بئے، تئی پتا گوں ما گپ جتا، آ باندا تئی کاپیاں نہ زوری، بلے باندا وتی سبق ءَ وش کتی ءَ گوں نبشتہ بکن، شریں؟ حمزہ، تو مرچی زاناں چھٹی نہ کنے؟ مگرے، مگرے، تو یک دلیریں و جہدکاریں نودربرے ئے، ترا گریوگ زیب نہ دنت۔ تو پریشان مہ بئے، من تئی پتا گوں گپ جتا، آ مروچی تئی کاپیاں زوری، بلے وتی سبق ءَ وش کتی ءَ گوں بلک۔ ارے، نی بریں، ترا من لوگ ءَ سر کناں۔ ارے ماسٹر سر، سر، مروں بیگا کارا کناں۔ شر، تو برو بیگا بیار، من روگا۔ اے ہدا، تئی کرا ہچ کمی نیست۔ تو وت منی مدد ءَ بکن۔ منا انسان ءِ چمدار مکن۔ چمداری سگا سگتگ۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کاپی گپتا؟ زر من تئی برات ءَ داتگ انت، کاری تے بیا تو بنند، بیا نند۔ ابا، ابا، لالا انگہ نیتکا؟ نزاناں، منچو انگہ گار ایں۔ ما برواں بچاران نے؟ اناں، اناں، تو مرو، من وت رواں چاران۔ تو بن، بن۔ لالا تو کاپی گپتا؟ من و زانت تو ہمے وڑ کن۔ ظالم، ناجبار، ترا اے ٹپلیں برات سر رحم نیت، ترا اے پیریں پت سر رحم نیت۔ تو ترا اے نشہ ءِ توکا دور دات، و مارا ہوں عذاب کتا، تو وتا ہوں عذاب کتا۔ منی پت، ترا بس وتی بزگی گندگا کئے؟ اے ملکا روچے برے چچو چک شدیکی حالتا بیران بیگیاں، ترا آ گندگا نیایاں۔ اے ملکا روچے برے چچو تپلیں چک اسکولانی تہا کشگ بیگیں، ترا آ گندگا نیایاں۔ اے ملکا روچے برے چچو تپلیں چک چورا بیت و چچو بیگناہ خودکش بمبے آماچ بیگیاں، ترا آ گندگا نیایاں۔ منی پت، اے ملکا روچے برے چچو مردم پہ زر، چچو پہ زمین، چچو پہ مذہب ناما کشگ بیگیں، آیانی بزگی تی دیما نیایاں۔ منی پت، تو اگاں منا ہم موانیتے، منا بھی بس وتی بزگی گندگا اتکگا۔ منی پت، نشہ من اے واسطہ نہ کناں کہ من زندا چی یار داتا۔ نشہ منا دھوکہ سرا کشارینگ بیتا۔ اولی روچا منی سنگتاں سگریٹ تہا ہیروئن مان کتا کشارینتا۔ منی پت، منا ببخش کہ من تئی احسانانی بدلہ دات کنگا نیاں۔ تو منی واسطہ ماتی ہم بیتگے، من تئی واسطہ ہچ کت نہ کتا۔ حمزہ لالا، تو بھی منا پہل بکن۔ منا انچو سما بی منی زند بے معنی، بلے نی من شر باں، کار کناں۔ ترا شکایت ءِ موقع نہ دیاں، نی من روزگار کناں۔ تو منی بستہ ادا کئے ایر کتا؟ نزاناں انچو۔ لالا کاپی وش گپتگاں، چونی شوق کاپی۔ بالاچ جانا کاپی گپتگاں، بلے من مپت و ناحق بیچارہ کل بے عزت کو۔ برے کجا شونی، خدا بزانی چی۔ تو وتی کاماں بکن، شپ پولتانی۔ تو وتی کاماں بکن۔ صبح ترا اسکول ءَ روگی مالا۔ بالاچ جان برے کجا شو؟ برے چون بی، اے شپ ءِ نیم ءَ در اتکا شتا۔ اللہ وت خیر بکن مئے بالاچ جان ءِ سر۔ تو اڑے نورکان ءِ گانے چالو کن، مردم وا بوریں۔ ما اڑے نورکان ءِ گانے چالو کناں، بلے ایشی ءِ بیٹری سٹ سٹ نہ ایں۔ گانے توکا بند بی۔ تو گوشگ ءَ گڑا ما چالو کناں ایشی۔ واہ، اڑے نورکان واہ۔ تو یڑے پشک مشک چوشاں۔ پشک او اڑے میتگ ءَ پسے گار بیتہ۔ منا گپتگے، گوشی تو پس برتہ، من گوشاں من نہ برتہ، منا گپتگے جتگے، پشک درتگے منی، پدا پس در اتکہ۔ من گوشاں بیا نی منا دوا و دارو بکنے، گوشی برو آنگو بئے، اے میتگ ءِ مردم ہمے وڑاں۔ میتگ ءِ مردم وا انچوشاں، اشانی بس چیزے گار بی مارا میاری کناں۔ ما وا نزاناں۔ کہ مارا دز بی کناں، ما دزیں۔ اش، من ترا گون آں، گانا چالو کنے، ٹو ٹو کن، ٹو ٹو کتے۔ اشیا کہ تو سپتے لبڑ پتاتا۔ لبڑے مجنا بیٹری کپی۔ گل، من لوٹاں من یک نوکیں زندے شروع بکناں۔ دنیا ءِ جیڑہ وا استاں۔ اے وا وشیں گپے۔ من گوں نصیر بھی ہمائیں ہمے پگرا کنگا ایں۔ نی ما سئے کس ایں۔ ہرچ وڑا ما وتی مقصد ءَ کامیاب بئیں۔ صحیح گوشی گل۔ شما یک پرے وتی مقصد ءَ پدر بکنے۔ ما ارادہ کتا مرچی واجہ لوگ ءَ روں دزی ءَ۔ شما کدی بھی شریں ارادہ نہ کنے۔ بالاچ دزی نہ کن، آ شمئے راہیں، شما شت کنے۔ بالاچ، اے دزی مئے گریبی ءَ ہلاس کن، ما سیر بئیں۔ گریبی چہ دزی و بدکاری ءَ چی ہلاس بیت۔ بالاچ ءَ چوشیں سیری نہ لوٹی۔ مرضی مالک وت ئے۔ اڑے نصیر، بالاچ مئے کسہ ءَ سرپد ایں، اے مرو درس ءَ حال مداں۔ تو منا پجا نیارے۔ دزی من تو کنیں، بلے گرگ بالاچ۔ اے چتو؟ اے لانکیگ ءَ گندئے ایریں۔ اے لانکیگ مئے سجہیں کاراں آسان کن۔ ابا، بالاچ انگہ نتکا؟ من چو تو گوشت، آ کئیت انت۔ نزاناں ابا، بالاچ کدی بھی چو دیر نیتکا۔ تو پریشان مبو، بوپس، آ کئیت انت۔ سلام علیکم ناودا۔ وعلیکم سلام۔ بالاچ، چائریں اے ٹیم ءَ مئے نیم لوگ ءِ دپ ءَ اتکگ تو؟ او ناودا، من لوٹاں من تئی گونا دریا ءَ کایاں گوں۔ آ دریا ءَ؟ ما و ہپتلار ءَ رویں دیریں دریا ءَ۔ او پدا کدی کدی ما ہپتگی ہم دوئیں، کدی دو ہپتگ، کدی ماہ ماہ ہمودے۔ مارا لوگ ءِ جند نہ گندی۔ ہپتگ نا ناودا، توری ماہ برو، من کایاں۔ شریں تو برو، چون کنے زانے؟ دو جوڑی سہ جوڑی گد بزی۔ ما و برف جتا لانچ ساجو کتا، روگے وڑا ایں ما۔ تو برو جلدی کن بیا گڑا رویں۔ شریں ناودا، ما انی کایاں۔ تو بلے منا 5000 دات کنے، ما وتی لوگا دیاں نے، ما دمانا کایاں۔ چاراں، چاراں۔ سلام علیکم۔ طارق چون ئے؟ ڈڈ ئے وش ئے؟ ناودا چون ئے؟ ناودا چون ئے؟ شما گپے سہی ئے؟ انوں؟ دوشی واجہ لوگا دزی بیتا۔ کدی؟ دوشی۔ ما سہی نئیں۔ ما اش کتا دزی بالاچا کتا۔ ما سہی نئیں باریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما حالے سہی ئے؟ اناں، چی بیتا؟ گوشی واجہ لوگا دزی بیتا۔ کدی؟ دوشی۔ او، اش کنگا واجہ دز بالاچیں۔ واجہ ایشی ءَ ورا کشی۔ واجہ ایشی ءَ پکئی ءَ کشی۔ واجہ زکات نہ دنت، خیرات نہ دنت، دگہ نیکیں عمل نہ دنت، واجہ لوگا دزی۔ اے زکات خیرات ءِ ہرچی عمل انت، اشانی دیگا گوں، اشانی کنگا گوں اللہ پاک جان و مالانی حفاظت کنت۔ اے درست انت باریں۔ بالاچ نام گرگ بی۔ بالاچ نام گرگ، ما زاناں اے بالاچ، اے وہدا بالاچ۔ واجہ۔ بگوش ہیبتان۔ واجہ گپے زانے، تئی دز بی نہ بی بالاچ۔ پرچا کہ مرچی دزیا ہشت روچ بی، بالاچ تئی لوگا اکبار اندائیگا نہیں۔ و پدا آئی لانکی ادا کئے آرتہ تئی لوگا؟ واجہ، تئی دز بالاچ انت۔ راست گوشے تو ہیبتان، منی دز بی نہ بی بالاچ بی، بلے بالاچ ءِ زند ءِ روچ ہم کمکاں۔ تو کارے بکن، برو بالاچ ءِ پتا زیر بیار۔ ما واجہ انی رواں کارانی۔ برو شاباش بیارے، برو۔ بالاچ، منی تپنگ ءِ دو تیر ترا بسیں۔ تو سرپد نئے تو کئی لوگا دزی کتا۔ من ترا ہما کنڈا آپ واریناں کہ اودا کچک بھی آپ نہ وراں۔ واجہ من چنچو؟ واجہ وت گوشی تو۔ بدار واجہ۔ بلے واجہ۔ چپل ہمدا کشا۔ جی، جی، جی۔ واجہ اندر میں جندا عقل دا۔ بلے، بلے۔ واجہ اجازت۔ بیا۔ بیا واجہ۔ واجہ بالاچ پت ہمیشی واجہ۔ تو سہی ئے؟ تئی چکا منی لوگا دزی کتا؟ واجہ، ما وت نہ زاناں۔ مرچی ہشت روچ بی، ما بالاچ ءِ شکل نیتا چہ رنگے۔ بس ایں، ادا گریوگ و پٹگ مکن۔ تو بے ہیال بہ بئے کہ ترا بالاچ نامیں چکے بیتا۔ ہر جاگہ، ہر کجا آ منی دیما کپت، تو بہ سمجھ آئی ءِ زند ءِ آخری روچ انت۔ من و نزاناں، بالاچ ءَ دزی کدی نہ کتگ۔ بس کن، منا باز ہبر وش نہ بیت، تو شت کن ئے۔ تو کجا روگ ئے؟ واجہ ہمدا آں۔ شابا برو گلاسے آپ بیار۔ شر واجہ، ہمدا رواں کار۔ اے بالاچ، ہچ کس تو مئے بخت بیتگے، ترا مرسی مرسی، وشی 95,000 رسی ہو۔ من کجا، بخت کجا، اے و اللہ ءِ جند ءِ مہربانی ایں۔ شریں، شریں بالاچ، چو واز مکن۔ تو برو، پہلے لوگا نہ روئے بلے ہو، پہلے حجاما برو۔ پدا حجاما تو سرا ٹپ کن، نی لوگا برو۔ 6,000 کے بزیر، تو سرا ہوتی بچ، تو انسان ہوتا بکن۔ شریں نا؟ شریں نا، ما پدا گڑا کایاں بارے رندا۔ شریں بقایا پیسے مطلب پدا گڑا رندا دیاں۔ ٹھیک ہے، حساب کتاب اچھی بات۔ اے منی جوانڈی پیتی کیا پچ کتا؟ پیتی توکا دگہ پیتی۔ زر نا۔ 5,000۔ بچا نصیر۔ او نصیر۔ ابا چی تو شور کتا؟ اے زر کئی گا؟ نزاناں ابا۔ مرگ ما نزاناں۔ تو چکی نبوت سر بہتاں کپتے۔ میں سر تو جہلا کو۔ من زاناں واجہ لوگا شوم تو دزی کتا۔ من رواں کہ واجہ بالاچ کشی۔ بالاچ، او بالاچ، پادا بالاچ، بالاچ، واجہ، اے تو چی کو؟ واجہ ءِ لوگ ءِ دز دنیا ءِ توکا سبز نبی نہ تری۔ واجہ، تئی دز بلے بالاچ نہیں۔ خدا ءِ مہربان منی، خدا ءِ مہربان منی، تو واسطہ مئیگا اڈ کتا زمین و آزمان وتی۔ چیا چو چیزے مردماں مئے سرا آ گوشے گماں، گوشے گماں، گوشے گماں، گوشے۔ اے گم کہ ساگگی نایا، اے درد ہر کسی نایا، تئی گاں درست تئی نیا، اے ارس کاگدی نیا۔ خدا ءِ مہربان منی، مہربان منی۔ شہداد۔ جی واجہ، بگوش۔ تئی چک منی دستا جنگ بیتا، تئی چک بے گناہ بیتا۔ اے دنیا ایں، دنیا تہا منی چک ءِ وڑیں ہزاروں جنگ بیتا، شہید کنگ بیتا۔ شہداد، من وتی کتگیں کارا چہ سک پشوماناں۔ من لوٹاں من ایشی ءِ ازالہ بکناں۔ من تئی کستریں چکا وت رودیناں اور وانیناں۔ نا واجہ، من اے شہرا نندگی نیاں۔ منا بالاچ جان ءِ یات نندگا نیلاں۔ من رواں چہ اے شہرا۔ اے شہداد، اے بالاچ ءِ باریں پیسہ آناں چہ بزیر کو۔ بس صاحب، اے زراں بزیر، غریبیں چکانی واسطہ کاپی و قلم۔ نا واجہ، اے ساعت ءَ اے زرانی ترا آہاں چہ گیشتر ضرورت انت۔ نا ماسٹر، من ضرورت نہ ایشانی۔ سبزی گونڈوانی واسطہ کاپی و قلم بزیر۔ منی زند پیسرا اوں بے زرا گوستا، انی اوں گوزی۔ اے زندگی ءِ روچ و شپ چو آسیں ارسے ءِ وڑا دل ءَ کروچاں پرچیا۔ گمانی پگریا سرپاں، ہدا مہربان منی تو واست مئیگ اڈ کتا زمین و آزمان وتی، چیا چو چیز مردماں مئے سرا گوشے گاما، گوشے گاما، گوشے۔